برو استاد میرو بزور بہتریں۔ شریں، استاد میرو ءَ زوریں کائیں۔ من گوشیں ما ادا اگاں موجود مہ بیں، دعائیں دست بلے روشتاں۔ چیا؟ مستری نے نا۔ استاد ڈن ءَ سیکلے ہارن دیگا ایں۔ برو باریں حالے بگر۔ باریں چاریں نے۔ استاد رفیق ترا سنگریٹ گون؟ گون نے، ٹھیک ہے، ورا بازار وڑی کنا۔ ہاں، استاد ڈن ءَ مردمے لوٹگا ایں ترا۔ ہاں۔ گاڑی خراب ایں۔ پارٹی گورا شما است ہے، ستی چادریں ہو۔ چپا گورا پارٹی گیندریں گی بھی۔ دیما کہ یار، ما بیگ بتی سرا ہوا۔ لیٹے سرا زان تو نشتگے؟ بعد واب یار، بے واروں۔ گڑا استاد نام بگر نا۔ گاڑی بارے کو خراب ہے۔ اڑے تیل کٹتا۔ چی بوگا؟ تیل کٹتا۔ پدا ورا چون کنے تو؟ آؤ بنندے، ما ٹیلے مان کنیں کائیں۔ گڑا استاد تو مئے گوں رابطہ ءِ تہا بو نا۔ من ترا پونے جنی پدا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ او، بریں، بریں۔ استاد ساہگے۔ ایشی چش کو دل ءَ پہلی مان نہ انت۔ مرچی استاد مردم زانگ نہ باں۔ استاد، 3000 ءَ یک کلدارے کم نہ کنے۔ ہاں۔ ہاں۔ تو زانے، من چچکے اڈا ہوں۔ ہاں۔ ششے اڈا ہوں۔ ہاں، ششے۔ ہاں، کم ایشی۔ برابر ہیں۔ گچ بو، ور۔ ہاں، استاد تو موبائل رنگ کنگے۔ ہاں، موبائل رنگ کنگے۔ ہلو۔ ہلو۔ ما واجہ تئی انتظاراں نشتگاں۔ گاڑی سر کن، شما وتی حساب بیائے۔ ہلو، مئے آیگ نبی۔ ہاں؟ ما روگا، شما وتی حساب بیائے۔ ما تو بس کن۔ بزو گپ جن۔ گپ جن استاد، گپ کن، گپ کن، گپ کن۔ منا بل گورا ہاں، نا۔ گپ جن، گپ جن۔ ہاں واجہ۔ ہلو۔ ہلو۔ شما وتی حساب بیائے۔ اے وڑ طریقہ ہی ہونا ہے، واجہ تو اتکا ہے تو مارا کورا دور داتا، وتی حساب بیائے۔ وش ہے۔ ہلو، ہلو۔ کٹی کو استاد؟ اے ہر طریقے مردم را گراں کن، مجبور کن، بیار ادا کورا را دور دے۔ پدا بگو گاڑی ما روشن کتو وتی حساب بروے۔ اڑے شتگاں؟ قسم ما حیران شنی کاراں یار۔ او نا چون بکو مردم۔ من گوشیں یک تئی ہمے عادت ہراب ایں۔ مدام زر ءِ واسطہ تئی نیت بنے۔ من سہ بدے، من سہ بدے۔ بیا برے۔ ما استاد حق ءِ گپ جتا من تئی۔ چی گوشتا؟ من گوشیں واجہ خدا ہوں، ہما نیت چاری، ہما وڑا داں۔ بیا ادا کپتگے ترا کے با؟ ہاں، ما استاد ہمیش ترا سمجھائیں چکے وڑا ہم رو ترا بیا۔ سمجھائیں، موسم چو مکن، مکن، پدا وتی دندا استاد، ما و دگہ گپے نہ کن نا۔ ٹپوس۔ شیطان را کتا تو منی۔ او، بنندو کوچنڈ۔ قسم خدائیں شے سک ناجائز کو مئے سرا۔ او۔ وہدیں ادا مردمے، ادا من ترا گوشیں ہچ قدر نہیں نا ٹیلنٹ ہے۔ ہاں، سیکلی بیتکیں یار۔ سیکلی ہاں، پادا بریں، آلی گراں۔ دیمے ماتر، دیمے ماتر۔ ہاں استاد میرو شما ادا؟ آگا پہلا دیا لمبائیں قصہ ہی۔ تو چشکا بکم مر بازار ڈریپ کن گوں۔ استاد میرو ما سیکل زیریں کتا، یک کسے بریں گوں۔ ہاں۔ تو ہمے دا بابا لفٹ بچار گوں آؤ، ٹیلی گاڑی بچار بیار گوں آؤ۔ ما استاد گڑا سک تو نکاں۔ داری بچار آپ پٹ آؤ۔ اجازت ہے گڑا۔ جی استاد۔ اردو والا صحیح گوشتا، دوست وہ ہے جو مصیبت میں کام آئے۔